مقدي عوت بزعب عوت كما يقركات عوت انتاخت قبر عليك بخما يقلز ولو قلع نعيشينا طبتات علوات يا مصحف أبزيار معنا قلز عميقة زحاس كون الله عندما خقربا كفتني انتاي زبل أفتي ناي مجمرتا صباتسي سلامنتايم علامة زي قمطو ياتبن صباتسي سلامنتايم علامة زي قمطو مخنياتو انو دولي نجر زي مفلاتي تدولي نجر زي تفلت اندحر تخونكا علامة خطقمت اي تخلين يخا كالاي دما بب جزيو زكاير بمخانو مخنياتو انو دولي نجر بستفعل ساعاتن جزيان سلا زكاير ويدما انتا انا ندالي بقبو سلا زين فلت انا ات علامة زي نقمطلو مخنياتو هي إيزي جمر مخنياتو كلاتنا كم نفولتو علامة كي يقمت كخانابتو تدولي نجر كتبتصحي تخليني كبيدن أشجرنيو علامة تقميت كاغن نتزدل خاي نجر انت خطقبر تخليها جزيين واحد حساب بزي قدس كتبتصحي تخليها سلازي أبيوت تتدولي نجر نخطبو صح ندحر تدليها تخطقبر عليك مجمرتا علامة كتقمت على كايبل مخنياتو انتاي قوياي تاريخا قوياي كتكوني خطدلي سايكل تاريخا انتاي كوستاس تاريخا خطكون تدلي بزوح فيلم تاتر ان دحر تكون كارما انتا خطكون تدلي تواساي كتكون تدلي زت فلالي نجر إخا خطكون تدلي مخنياتو كم نفحيتو تملكعنا تغاياري سلازو خاني سقراطوس نحد منسي أزيا بتصبغت زخونة عبنت جيرو عردي ونيرو اتمنسي نسقراطوس انتاي لي حاتيتو كم يقر كاس كتعوت تخيل ويدو ما ناو عوتس كم يقر كاتبتصح إلو مصحاتتو كتعوت دليغا هو نعنا يبلدح كم يقر كخم تعوتن بخمي كم تعوتن دما كريئ كايل هو مالتي ناب حدا بوتا وسيدو دما ناب أزيو عم يوضغن قالاي تتحيزو معتو اتود حنبيسو سلازي كأل زنبرة كتحل جميرو اندات أحالي كخير كل دما عقلو سلاز صبو نلعن خواتس كل يبنيرو سوقراطو صحاتي تو انتاي داخون كان نلعالي تواتس عالخا انتاي سلاز دلخا يخيلو تود انتاي لو كلاتنا حنبيسنا زي نقرأ صوما اما يكن اتخلنا انتاينا نخون عقلنا يصبنا امو نلعالينا كنوص عير سلان دل خنا تنفس سلان دل نلعالينا كل نبل دحر زردا كاتزي هاللي خمان تاخا تموت يخا مخنياتو عقلخا سلا صبكا عقلي سلا زيبلكا مالتي دحر انتايلو سقراطوس اوكي صبو نلعال توز زلخا عير سلا زدلخا يا خامش اتفنطرطر مبالكم صبو سلازي كتعوت اندحر تدليخا كمزا نلعالي عير دليخا توصعت زنبركا مجمرتا انتاي كم تدلخا اقمت انتاي اخا تدلي انتاي اخا دليخا زلخا زوبلو كتقمت عليك دحر دما كتعوت يخا مخنياتا ابزا قالاي كلتا نجر غيركي اخايلو فنترطر تبنيلكا صبوق ايدكا يهبكا نابلعل دما تقلقل نيركا اير سلازدلخا تسعر دما نيركا سلازي عبيوت دما نتخط بوصح زدلخا نتخط عوتو زدلخا نجر بخمز نجر كيركي اخات بوصح إلو أرديو صبغت عبنتي مغنياتو نتزدلي نجرسي انت اخات دلي إلو بعبنت سلازو ردو نحنا دما مجمرتا انت اينا ندلي نتدليتكا تقمت كم تيتي زمان سيابزا بحري بوزح كيتقلق يسعر نيرو يوص نيرو نخلتين كنسعر علنا نتدلي دما بقبو انت خنقبر علنا كنقمطو علنا مالتي قال انتهي تبل حنتي change your way but not your goal مجد خنبر علامها أي تغير زيها مسرتاويت نجاري نابنت ناب حدا بوتها وي مرعادي ناب حدا زبط صح زلنا بوتها كن كيدي لنا مديمنا قنينا مجد تعزيز أن حنامو
ካብቲ ክንኮዶ ዝሓሰብና ግን ክንተርፍ ኣይግባአናኒ ኣይንተርፍን ኢና እንተተሪፍካ ኩሉ ነገራትካ ተሰይሩሎ ነቲ ክትበፅሕ ዝደለኻ ነገር እውን ኣይሃሮምከየን እንታይ ረኻ ክትገብር ዘለካ መገድታት ቀይርካ ብዝተፈላለየ ቦታ ቆራሪፅካ ናብቲ ዝደለኻዮ ነገር እንታይ ክትገብር ኣለካ ክትበፅሕ ኣለካ ስለዚ መገዲ ኢኻ ክትቅይር ዝግባእካ እምበር ዕላማኻ ክትቅይር የብልካን ሕጂ እታ ዕላማ ተባሂላ ዘላ ናብቲ ክትበፅሕ ደሊኻ ዘለኻ ሓደ ነገር ናብዚኣ ከዓ ብዝተፈላለየ ነገር ጌርካ እንታይ ክትገብር ኣለካ ክትበፅሕ ኣለካ ኣብ ሂወትካ ከምኡ ዝኾነ ነገር ነቲ ዝደለኻዮ ነገር ክትቅይሮ የብልካን ግን ብዝተፈላለየ ነገር ጌርካ ፈተነታት ግን እንታይ ክትገብር ኣለካ ከተካይድ ኣለካ ማለት እዩ ንፈተና ሂወት ተዋጋእዮ እንተሲዒርካዮ ሕጉስ ክትከውን ኢኻ እንተሲዒርካ ድማ በሊሕ ክትከውን ኢኻ ኣብ ሂወት ክትሰዓር ትኽእል ኢኻ ትሰዓር እንድሕር ተሲዒርካ ኣዝኻ ሕጉስን ደስተኛን ሰብ ትኸውን ኢኻ እንተተሰዒርካ ድማ በቲ ስዕረ እንታይ ኢኻ ብዙሕ ነገር ትመሃር ኢኻ ካብ ውድቀትካ በቲ ዘበልካዮ ነገራት እንታይ ኢኻ ብዙሕ ትምህርቲ ስለትረክብ ኣዝኻ ንቑሕን በሊሕ ሰብ ትኸውን ኢኻ ማለት እዩ ዕዉዝ ሰብ ፍናሕ ዕዉዝ ዝኾነ ሰብ ፍታሕ የናዲ እቲ ድኹም ሰብ ድማ መምኽኔታታት ይድርድር ወይ ድማ መምኽኔታታት የቐምጥ ኩሉ ግዜ ኣብ ሂወት መምኽኔታ እንታይ ኣይጠቅምን ምክንያቱ ንኣብነት ንመለስ ናብ ናይ ኣዳምን ሔዋንን እቲ ዘቕረብዎ መምኽኔታታት ብቑዕ እኳ እንተነበረ ካብቲ መቕፃዕቲ ግን ነፃ ይገብሮም ንሕና ድማ ኣብ ሂወት ነቕርቦም መምኽኔታታት ብቑዓት ኮይኖም ክስምዑና ይኽእሉ እዮም ከምዚ እንዲ ዘለኒ ከምዚ ስለ ዝኾንኩ እንዲ ከምዚ ገለ ዝብሉ ብዙሓት ነገራት ከነቐምጥ ንኽእል ኢና ኣብ ሂወት ግን እዚኦም ንዓና እውን ናፃ ከውፁና ወይ ድማ ሓራ ክገብሩናስ ኣይክእሉን እዮም ማለት እዩ ስለዚ ካብ መምኽኔታታት ወፂና ፍትሕ ከነናድ ድማ ይግባአና እዩ ማለት እዩ ካልእ ርእሰ ተኣማንነት ትብል ሓንቲ ክሳይ ድማ ኣቕሪቡ ኣብዚኣ መፅሓፍ ኣብ ኩሉ ጉዕዞና ብርእሰ ተኣማንነት ንዝኾነ ዝመፀና ሕቶ መልሲ ክንህብ ኣለና ብገዛ ርእስና ሽግርና ክንፈትሐሉ እንኽእል መገዲ እውን ከነናዲ ኣለና ሕጂ ርእሰ ተኣማንነት ማለት ርእሰ ተኣማንነት ኣለዎ ክንብሎና ሓደ ሰብ እንታይ ዝኾነ ነገር ክመፅእ ከሎ ባዕሉ ዝኾነ ውሳነ ወሲዱ እንታይ ክገብር ኣለዎ መፍትሕታት ከምፅእ ኣለዎ ነቲ ነገራት ድማ ፊት ንፊት ገጢሙ እቲ ዝግበር ነገር እንታይ ክገብር ኣለዎ ክገብር ኣለዎ ማለት እዩ ርእሰ ተኣማንነት ዘይብሉ ሰብ ድማ እንታይ ዝገብር ካብ ታሕታት ርእሰ ተኣማንነት ዘይብሉ ሰብ ዘርእዮ ጠባያት ድማ ቅንኢ ፅልኢ ንጉድለታቱ ድማ ንኻልእ ሰብ ከላግብ ዝፍትን ማለት ንዝኾነ ካብ ታሕታትነት ንነብሱ ናፃ ክገብር ኣይደልን እዚ ከዓ ርእሰ ተኣማንነት ዘይብሉ ሰብ እዩ ማለት እዩ ካልእ ድማ ንገዛእ ርእስኻ ምስ ካልእ ኣይተወዳድራ ንገዛእ ርእስኻ ምስ ካልኦት ሰባት ምውድዳር ኣቋርፅ ንገዛእ ርእስና ምስ ካልእ ሰባት ክነወዳድራ እንተዳ ጀሚርና እቲ ዝኸፍአ ነገር እዩ ምክንያቱ ንነብስኻ ከም ሓንቲ ዘይትጠቅም ኢኻ ትሪኣ ንነብስኻ ግን እንታይ ክትገብር ኣለካ ከም ዘላታ ክትቅበል ኣለካ ንነብስኻ ከም ዘላታ ተቐቢልካ ነቲ ክትገብሮ ዝግባእካ ነገር ክትገብር ኣለካ እንተዳ ንነብስኻ ምስ ካልእ ሰብ ከተወዳድራ ጀሚርካ እንታይ ኣይ ኮይነ ኣነስ ከምዚ ኮይነ ኩሶ ግን ክነፍዕ ኮይኑ ኩሶ ግን ክትነፍዕ ኮይና ኩሶ ኣብ ከምዚ በፂሕ ኩሶ ኣብ ከምዚ በፂሕ እዩ እንዳበልና ነቲ ሰባት ዝገብርዎ ነገራት ልዕልና እንዳሃብና ንነብስና ግን ናብ ትሕቲ ጉድጓድ ክንድርብያ ኣይግባእን እዩ ስለዚ ንነብስና ከም ዘላታ ተቐቢልና ምስ ካልኦት ሰባት ድማ ከነወዳድራ ቁኑዕ ኣይኮነን ማለት እዩ ካልእ ርእሰ ተኣማንነት ዘለዎም ሰባት ንገዛእ ርእሶም ምስ ካልኦት ሰባት ኣየወዳድሩን እዮም ርእሰ ተኣማንነት ዘለዎ ሰብ ንነብሱ ምስ ካልእ ሰብ ኣየወዳድርን እኳ ደኣ ፍኽክሩ ምስ ገዛእ ነብሱ እዩ ዝኸውን ክበፅሖም ንዝኽእሉ ዓበይቲ ማንነት ድማ ዓብይ ውግእ ወይ ድማ ዓብይ ግድል ይገብር ርእሰ ተኣማንነት ዘለዎ ሰብ እንታይ ፍኽክሩ ምስ ነብሱ እምበር ምስ ካልኦት ሰባት ምውድዳር የብሉን
ስለዚ እዛ መፅሓፍ ብሓፂሩ ፅሙቕ ዝበለት ነዚኣ እያ ትመስል። ብካልእ ኣብቲ መፅሓፍ ነቕርቦ ዳርጋ ወይ መዓልታዊ እቲ ዘንበብኮ ከቕርቦ ክፍትን እየ። ናይ ሎማዓንቲ ግን እዚኣ ትመስል። ብካልእ መፅሓፍ ክሳብ ንራኸብ ድማ ሰላም።